Assalamu alaikum. Dans cette vidéo, on va expliquer le traitement d'un exercice sur la gestion de trésorerie ou la gestion budgétaire. Un exercice au niveau de la gestion de trésorerie. Au niveau de la gestion de trésorerie, le contenu de l'exercice comprend. Contenu de l'exercice, le calcul des différents sous-budgets. Les différents sous-budgets tels que c'est le budget des ventes, ou le budget comme d'Ovia, c'est les prévisions, c'est-à-dire les prévisions des ventes. Les mois, deuxième budget, c'est le budget des achats, les prévisions des achats, le budget des autres charges, c'est les prévisions du budget des autres charges ou des frais généraux. Le budget de TVA suivant le régime d'encaissement. Mais qu'est-ce qu'on a dit, le régime d'encaissement? Donc, le régime d'encaissement, on a la TVA facturée. Il est concerné par le régime d'encaissement. Mais le chora, qu'est-ce qu'on a dit? Le régime d'encaissement, on a la TVA facturée seulement à les éléments encaissés. Pour l'élément, parfois, on dit le budget de trésor, parfois, ce qu'on a dit, le budget d'investissement. On a dit, je fais de l'exercice, le budget d'investissement, on dira la vente, les achats, les recharges, la TVA, le budget de trésorerie. On va renseigner le budget de trésorerie, à la coule le budget, soit la vente, les ventes, soit les achats, soit les autres charges, soit le budget de TVA, soit le budget de trésorerie, de dégager des soldes, de dégager des soldes, de rendre bien la présentation ou l'établissement du bilan prévisionnel en fin de période et la présentation du CPC prévisionnel en fin de période. Donc, j'ouvre l'exercice. L'exercice, ce qu'on a, l'exercice numéro 1, c'est l'entreprise Espoir Société Anonyme. Je vous mets le budget, la présentation, l'établissement du budget de trésorerie au premier trimestre de l'exercice 2020. On a les informations données ou les documents ou les renseignements. Ce qu'on a, c'est le bilan de la société Espoir au 31-12-2020. 19. Il y en a le bilan, le mois 12, le mois 11, le mois 10. Tu dégages 9, la fin du quatrième trimestre de l'exercice précédent. Le bilan, l'actif immobilisé, stock de marchandises, clients, l'état débiteur, la trésorerie active, capital social, réserve, fournisseurs, organismes sociaux, l'état créditeur et la trésorerie. Concernant les éléments, les films, les romans, les films 1, 2, 3, 4, 5, des informations complémentaires. Au niveau de la présentation des sous-budgets et du budget de trésor, le client et compte rattaché, c'est la créance des bilans, l'état crédito, c'est la TVA facturée, la TVA facturée, la TVA dit, le reliquat de l'IS. Donc, on a vu l'état débiteur ou le fournisseur, donc le budget des achats. Donc, on a le client ou l'état créditeur, le budget des ventes. L'état débiteur ou le fournisseur, le budget des achats. Le fournisseur, je vois que je fais les informations. L'état débiteur, on a vu l'IS. C'est les acomptes de l'IS, c'est le crédit de TVA et la TVA récupérable. C'est les manquants. Et quand on prend l'accès, qu'est-ce qu'on a la TVA récupérable? L'organisme social, le budget des autres charges. On a dit le trésor actif, trésor passif, le budget de trésorerie. On a total actif égal total passif. Nous chauffons les informations complémentaires liées au bilan. La première information à de la créance du bilan, c'est le 1-40 janvier. On est revoir dès la 16e janvier, ou le 9e février, ou le reste, le revoir ou le 1-40, c'est en mars. Pour la TVA, la TVA fait seulement la TVA récupérable surcharge déductible, surcharge.
3 سي لو فورنيسور. الفورنيسور عندك 45000 غتخلص 50% في جونفي و50% في فيفري ولا لو غاز في فيفري. لورغانيزم سوسيو غيتخلص في جونفي 2020، غيتخلص كله هذيك 4000 غتخلص جونفي. ليتا كريديتور 23000، غيقول لي هذيك 23000 شنو فيها. ليتا كريديتور فيها التيفيدون، تيفيا دي لا تيفيا اللي حسبناها العام فايت اللي كانت غتخلص، اللي حسبنا في ديسمبر وغتخلص جانفي سي 10000. لا تيفيا فاكتوري سي 10000، ها سي لا تيفيا ديال لي كريونس. اي لو غاس سي غولي كاد لياس، غتبقى 3000 سي لو غولي كاد لياس. دابا غنشوفو لي بريفيزيون، لي بريفيزيون دو برومي تريمستر 2020. عندي لي فونت، ها لي فونت ديال جانفي، لي فونت فيفري، لي فونت في مارس، شحال بعنا في جانفي، شحال بعنا في فيفري، وشحال بعنا في مارس اور تاكس. لي زاشا اوسي اور تاكس، شحال سرينا في جانفي، شحال سرينا في فيفري، شحال سرينا في مارس. لي زوتر شارج، لي زوتر شارج اكسترن سي اوتر سي اور تاكس. لي زوتر شارج اكسترن اور تاكس، انا شنو لي شارج اللي خلصنا في جانفي، شنو اللي خلصنا في فيفري، شنو اللي خلصنا في مارس. L'autre information complémentaire, je nomme les informations complémentaires, les liées, les prévisions. Le premier mot, les salaires. Les salaires, on خلص كل شهر on خلص les salariés 20000. 20000 dirhams par mois, payable au comptant. كل شهر on خلص les salariés 20000. Les charges sociales. Les charges sociales représentent 15% des salaires. Il y a 20000, 15000, je le dis. Les charges sociales, on peut خلص le mois suivant. ماشي لو موا ميم، غتخلص لو موا سوي بحال مثلا ديال جونفي غنخلصوها في فيفري، وديال فيفري غنخلصوها في مارس، ديال مارس غنخلصوها في افريل، سي لو موا سويفون. لي كليون، لي كليون ديال هاد لي بريفيزيون اللي عندو علاقة بلي فونت في لي بريفيزيون. ترونسبورسون غيخلص علينا او كونتون، مثلا الا بعنا لي جونفي 120000 غيخلص لنا 30% او كونتون، و 50% غيخلص علينا في فيفري. و سترون جور سيتادير في فيفري ان موا من بعد، و لو غيس اون دون 60 جور سي ستادير دو موا من بعد. سونس بقى 20% 20% غيخلصها لينا في مارس، ديال فيفري 30% غيخلصها في فيفري، و 50% في مارس، و 20% في افريل. من هذيك 150000 انا لي 150000 30% غيعطي لنا كونت او كونتون في فيفري، و 50% غيعطيها لينا في مارس. لا موتي ديال ديك 1000 ديال 150000، و 20% غيعطيها ليا في افريل، ديال من هاد اللي غتخلص ا 60 جوغ. بالنسبه لي فورني، لي فورنيسور عندو علاقه بلي زاشا. هاد لي زاشا مثلا عندنا في جونفي ب 50000، 40% غيعطي لينا كونطون او كونطون، و لو غيست 60% غيعطي لينا دون 30 جوغ. 50% غيعطيني 40%، 40% منها في جونفي، و 60% منها في فيفري. فيفري مثلا عندي 60000 بعتها، شريت منها، شريتها في فيفري، غنشد منها 40% او كونطون في فيفري، و 60% ديالها نشدها في مارس. ستا لي زوطخ شارج سون بايابل او كونطون. لي اس دي دو ليكزارسيس او تيتر ليكزارسيس 2019 هو 50000 اللي غنحتاجها في لي زاكونت. لا تيفيا او طو دو 20%، لا تيفيا قاعد لي فيهم اوغ تاكس، غنحسب لهم لا تيفيا ديالهم سي 20% سو لا ديكلاراسيون مونسيال سويفون لو ريجيم دو دونكيسمون، سويفون لو ريجيم دونكيسمون. لامورتيسمون انيال et de 26 250. Le stock final est estimé 32 500. On a des questions de même temps. Le budget, les réponses ou la correction, c'est le budget des ventes. À la présentation, le budget de ventes. Le premier élément, c'est la créance du bilan. Concernant la créance du bilan, quand je suis le bilan, quand je dis client et compte rattaché, ou la client, c'est 60 000. هاد 60000 بور لو كليون قال لي غيتخلص لو ان كار في جونفيي 60000 واحد على 4 ثاني 15000. لا مواتي فيفريي 60000 واحد على 2 تعطيني 30000. لو ريست اون مارس 60000 فوا لو ان كار غتعطيني 15000. لي غتبقى 15000. دابا غنحول لي فون، لي فون تي تي سي، غنشد ديال جونفيي ونحول لي فونت دو جونفي تي تي سي، نحطها في لو توتال 120000 1.2 غتعطيني 144000. وهاد 144000 غنشوف لي كليون كيفاش كيخلصوني. لي كليون قلنا 30% اون جونفي، بعت لي في جونفي غيخلصني 30% في نفس الشهر،
144000 30% تعطيني 43200 50% dans 30 jours يعني février 144000 50% غتعطيني 72000 و لو ريست dans 60 jours c'est-à-dire في مارس 144000 20% غتعطيني 28800 غنشوف ديال فيفري فيفري تي خصني نحولها للتي تي سي نحول لو توتال دي دي فون تي تي سي 150000 1.2 غتعطيني 180000 هاد 180000 غنشد 30% ديالها او كونطون فيفري 180000 30% غتعطيني 54000 50% دون 30 جوغ ستادير في مارس 180000 50% غتعطيني 90000 و لو ريست اون افريل غيبقى هنا كوم سول حيت غنحبسو حتى مارس اللي غيبقى سي تان سول 180000 20% غتعطيني 36000 نمشي لمارس مارس تا هو نحول ليه لافونس ديالو تي تي سي تي تي سي 175000 1.210000 هاد 210000 غنشد 30% ديالها او كونطون ستادير في مارس 210000 30% غتعطيني 63000 و لو ريست سي تان سول يعني 50% غنشدها في افريل و 20% غنشدها في ماي حنا غنحسبهم كلهم سولد دونك 210000 ناقص 63000 باش نلقى له سولد داكشي اللي باقي كنتسال لهاد لو كليون ولا 210000 في 50% زائد 210000 20% غتعطيني 147000 ولا ندير 210000 ناقص 63000 غتعطيني 147000 دابا غنشوف لو توتال اي لو تي فيا فاكتوري غنشوف التوتال ديال جونفي 15000 زائد 43200 تعطيني 58200 نحسب لا تي في ديالها يا اما نقسم على 1.2 ونضرب في 20% ولا نقسم على 6 ديريكس الا كانت عندي كابارتيكي الا كانت عندي تي في 20% نقسم على 6 تعطيني 9700 توتال ديال فيفري 30000 زائد 72000 زائد 54000 غتعطيني 156000 156000 نقسم على 6 ولا نقسم على 1.2 ونضرب في 20% غنلقى تي في تي في 26000 توتال ديال مارس 28800 زائد 90000 زائد 63000 غتعطيني 196000 196800 نقسمها على 6 باش نلقى لا تي في سي 32800 توتال ديال الوصول 36000 زائد 147000 غتعطيني 183000 183000 هذا هو اللي باقي كنسال ليك ليا نشوف لا تي في فاكتوري ديال 183000 مقسومه على 6 غتعطيني 30500 دابا غنشوف اش هما لي سول ديغاجي ا بارتير لو بيجي دي فونت عندي لي فون لي سول ديغاجي ا بار دي بيجي دي فونت برومي ليمو سي لي فونت اور تاكس هاد لي فونت اور تاكس 120000 زائد 150000 زائد 175000 غتعطيني 445000 سي لي فونت اور تاكس لو سول دي فونت اور تاكس باش ملي غنبغي نصايب لو سي بي سي هاد لي فونت سي لي فونت دو سي تان برودوي ديكسبلواتاسيون نحطها ديريكت سي 445000 باش نديها لو سي بي سي بريفيزيونيل باش نصاوب لي بغي نصاوب سي بي سي بريفيزيونيل لو بيان بريفيزيونيل غنلقى لي سول ديجاجي مواجدين الحكم دو صيف لو بيلون سي بي سي غنشوف لي ليمون سي لي ليمون سي لي ليمون سويفون سي لوتر سول ديجاجي سي الكليون اي كونت غاتاشي هو داكشي اللي بقيت كنتسال في الاخر لي كليون هو 183000 بوي ليتا كريديتور هذاك السول لو سول لي بقى في لا تي في فاكتوري سي 30530000 خصني هذه وما يتعلق بالبيجي دي فونت شوف لو بيجي دي زاشا لو لا بريزونطاسيون دو بيجي داشا لو بيجي داشا البرومي اليمون كنشوف لي دات دي بيلون لي دات دي بيلون سي كي فورنيسور اي كونت راتاشي 45000 الفورنيسور اي كونت راتاشي قال لي راه غتخلص 50% في جونفي و 50% فيفري ولا لو غاست فيفري تعطيني هنا 22500
ولا لو غيست غيتخلص فيفري، ولا 50% حتى هي فيفري، 45000 45000 50% غتعطيني 22500. دابا غنشوف لي زاشا تي تي سي عاد هنا في مارس في الاصول ما عنديش، مابقاش عندي صافي لو فورنيسور، تخلص مع دو فيفري من عندو كلشي، بقى كيت ثاني حتى حاجه. دابا غنشوف لي زاش لي زاش تي تي سي، لي زاش تي تي سي غنشوف جونفي لاشا دو جونفي، نحول بعدا تي تي سي 50000 1.2 تاني 60000، فهاد 60000 غنتخلص منها 40 في نخلص منها 40% او كونتون سي تادير في جونفي 60000 في 40% 60000 في 40% ستين 24000، ولو غيز دون 30 جور غتبقى 60% اللي غيبقى يتسالي هاد لو فورنيس وغنخلص عليه فيفري 60000، 60% غتعطيني 36000، وفي مارس مبقى كيتسالي والو وما عنديش لو سول، غنمشي فيفري تاني غنحول لي زاشا نحولهم تي تي سي 60000 1.2 تعطيني 72000، هاد 72000 غنخلصو منها 40% في فيفري 72000 في 40% غتعطيني 28800، واللي غيبقى غنخلصو في مارس، يعني 60% 72000 في 60% غتعطيني 43200، ما غيكونش ان سول صافي ساليت مع هاد لو فورنيسور اللي باع ليا في فيفري. غندوز دابا لمارس، مارس نحول تاني لاشا ديال مارس تي تي سي 75000 1.2 تعطيني 90000، هاد 90000 ما غادي نبدا نخلصو، ما غادي نبدا نخلص هاد لو فورنيسور، ما غنخلص لو فورنيسور حتى لمارس، شريت من عندو في مارس غنخلصو في مارس، ما كاينش عندي في جونفي، ما كاينش عندي في فيفري، ولكن هذا شريت من عندو في مارس، خاصني نخلصو 40% في مارس، 90000 في 40% 36000، واللي غيبقى غنخلصو في افريل 60 سول 90000 في 60% غتعطيني 54000، 60 سول هاد لو فورنيسور غيبقى يتسالني 54000 حتى لو تريماستر سويفون. دابا غنشوف لي طوطو اي لا تيفيا ريكيبيرابل، غنجمع لو توتال ديال جونفي 22500 زائد 24000 عطاني 46500، نحسب لا تيفي ديالها نقسم على هاد 46500 نقسم على على 6 غتعطيني 7750. غنشوف فيفري، فيفري تاني غنجمع لو توتال 22500 زائد 36000 زائد 28800 غتعطيني 87300، نقسم على 6 باش نلقى لا تيفي ريكيبيرابل، غتعطيني 14550. نجمع لو توتال ديال مارس 43200 زائد 36000 غادي نلقى 79200، نقسم على 6 باش نشوف لا تيفيا تعطيني 79200 نقسم على 6 تعطيني 13200، وندير لو توتال ديال لي سول و 54000، 54000 مقسومه على 6 تعطيني 9000. هذا سي لو بيجي دي زاشا، دابا غنشوف شنو هما لي سول ديجاجي ا بارتيغ لو بيجي دي زاشا، شنو غنديجاجي من لو بيجي دي زاشا. غنشوف اول حاجه لي زاشا اور تاكس، هادي 50000 زائد 60000 زائد 75000 غتعطيني 185000. غنشوف دابا شحال الفور شحال شحال غيبقى شحال باقي كيتسالي هاد لو فورنيسور، ونديها فورنيسور اي كونت راتاشي، شوف هذاك اللي بالخضر سي هذاك هو المونطو اللي باقي كيتسالي لي فورنيسور، هما اللي باقي كيتسالو لي فورنيسور، دونك فورنيسور اي كونت راتاشي سي كونت 4000، ولا تيفيا ريكيبيرابل غنحطها في لو سول ديالها غيتسحب في ايطا ديبيتور. قلنا هاد لا تيفيا ريكيبيرابل فيها ثلاثة، سوا كخيدي دو تيفيا، سوا تيفيا ريكيبيرابل، سوا لي زاكونت دو لياس، كلشي نقدر نحطهم في ايطا ديبيتور. دابا هنا اللي عندي 9000 سي ايطا ديبيتور، سي تان سولت دو تيفيا ريكيبيرابل، هادو هما لي سول ديجاجي ا بارتيغ لي زاشي، وقلنا هاد لي سول غنحتاجهم باش نصايبو لو بيلو ولو سي بي سي بريفيزيونيل. غنشوف دابا لو بيجي دي زوطخ شارج، تا هي لا بريزونت ها لا بريزونطاسيون دي بيجي دي زوطخ شارج. اول حاجة نبدا بلي زورغانيزم سوسيو، سي تيندات كاينة في لو بيلون، اون دات كاينة في لو بيلون في لانفورماسيون كاتخ، كاينة في 4000 درهم، تو 4000 درهم بايابل اون جونفيي، تخلص بان موا ابخي، الفاتكة ديما كتخلص في لو موا سويفون، غادي راه سي لورغانيزم سوسيو دو ديسمبر يتخلص في جونفيي سي 4000.
الدوزيام اليمون سي هنا صافي ما بقاش عندي حتى حاجه، غنمشي لي سالير. لي سالير لي سالير قلنا يخلصنا لي سالير سي 20000 درهم باغ موا، دونك لو توتال سي 60000. 60000 كتخلص 20000 كل شهر، كل شهر كنخلصوا لي سي بيابل او كونطون. هاد لي سالير كل شهر نخلص 60000. لورغانيزم سوسيو ولي شارج سوسيال، لي شارج سوسيال ماشي لي لورغانيزم سوسيو دو وزنها، لي شارج سوسيال. هاد لي شارج سوسيال قلنا غوبريزونت 15% دي سالير، 15% دي سالير، 15% هاديك 3000 سي 20000 فوا 20000 فوا 15% غتعطيني 3000، لو توتال ديالهم سي 9000، وغتخلى هاد 3000 غتخلص لو موا سويفون. 3000 على 20000 فوا 15% غتعطيني 3000 في فيفريي، 3000 في مارس، 3000 في افريل، ولا سي تان سولد. بوي لو روليكا دو لياس، هاد لو روليكا دو لياس كنرجع للبيلون باش نجيب لو روليكا دو لياس، وكتخلص هاد لو روليكا دو لياس في لافان دو برومي تريمستر، في لافان دو برومي تريمستر 31 3 31 3 31 مارس كنخلص لو غوليكا دو لياس. لو ماكسيموم سي لو 31 3، 31 3 غادي نخلص سي 3000، سي دي 23000 موا لا تي فيا دي موا بلس لا تي فيا فاكتوري، هنا خاصنا نعطينا 3000. هادي سيتي انفورماسيون دي بيلون. بوي لي زاكونت دو لياس، لي زاكونت دو لياس عندي كيتخلصو تا هما في مارس، في لا فان دو مارس، لا فان دو جوان، لا فان دو سبتمبر، لا فان دو ديسمبر. هاد لي زاكونس دو لياس كنسيد كنشد لياس دي دو ليكزارسيس بريسيدون سيتادير دو ليكزارسيس 2019، عندي 50000، 50000 مقسومة على 4 غتعطيني 12500، و غناخد ان اكونت دو لياس اللي غنحطها في لو سولد. مادام عندي 4 ديال لي زاكونت، وهنا عندنا كانت عندي تريمستريال كناخد اكونت وحده، كانت عندي سيمستريال كناخد دو زاكونت او نيفو ديال لو سولد. دونك هنا غتكون عندي في لو سولد 12500 درهم. دابا لي زوطخ شارج اكسترن، لي زوطخ شارج اكسترن سون بايابل او كونطون. بعدا نحولهم تي تي، خاصني نحولهم تي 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 سي باش نلقى 45000. 45000 ديال جونفيي عندي 9000 فوا 1.2 خاصة تعطيني 10800، ديال فيفريي 12500 فوا 1.2 غتعطيني سي 15000. باش نحدد هادو باش نعرف هاد 15800 منين جات، وهاد 15000 منين جات، وهاد 19200 منين جات. دونك هاد 10800 هي هادي 9000 فوا 1.2، والاخرى خاصها تعطيني 12500 فوا 1.2 خاصها تعطيني 15000، والاخرى سي 16000 فوا 1.2 غتعطيني 19200. دابا غنشوف لي طوطو، لي طوطو عندي سي 4000 بليس 20000 بليس 10800، لي طوطو لو توتال دو جونفيي غتعطيني 34800. دابا عندنا غنشوف لا جونفي لا تي في دو جونفي، لا تي في سير اوتر شارج اكسترن، خاصني نشد 10800 سي اوتر شارج اكسترن سور 6، ولا 10800 سور 1.2 فوا 20%، كلشي فوا 20% باش تعطيني 1800. هنا بوغ لو توتال دو فيفري 20000 بليس 3000 بليس 15000 غتعطيني 38000. 38000 دابا غناخد لا تي في، لا تي في سي 15000 سور 1.6 سور 6، ولا 15000 سير 1.2 فوا 20% كلشي فوا 20%، ملي غنلقى لور تاكس غنضربو في واحد في 20% سي لا تي في، ولا نقسم على 6، 15000 مقسومة على 6 غنلقى 2500. ندير توتال ديال مارس 20000 زائد 3000 زائد 3000 زائد 12500 زائد 19000 57700، نشد نقسم 19200 على 6 غتعطيني بريسك 3200، تعطيني 3200. نشوف دابا شنو هما لي سول ديجاجي ابا ديجاجي دي بيجي دي زوطخ شارج ولا دي بيجي دي فري جينيرو.
dit le premier élément, c'est les charges de personnel. Les charges de personnel, les salaires, 6000, les charges sociales, 9000. Les charges de personnel, c'est sur le plan comptable, au niveau des charges de personnel, la rémunération de personnel, ou les charges sociales. Les charges de personnel. Je vais aller où les soldes, il y a sur le style 9000. On trouve l'élément suivant, c'est l'organisme social, ou le solde, des charges sociales. Donc, si le prend les charges sociales, qui est au niveau du traitement de salaire, la constatation des charges sociales, la constatation, on va enregistrer le solde sur les dettes. Sur les dettes, sur les dettes des charges sociales, la contrepartie de la constatation, c'est l'organisme social. Sauf le traitement de salaire, c'est 3000 dirhams. L'élément suivant, c'est état débiteur, ou là, c'est autre charge externe. Autre charge externe, leur taxe, les autres charges externes. C'est 9000, c'est 9000, 9000 plus 15000, plus 15000, plus. Non, c'est pas 15 000, c'est 9 000 à 9 000 plus 12 500 plus 16 000. Bah, ça tenait 37 500. Autre charge externe. Autre charge externe. 37 500, c'est hors taxe. Hors taxe, mais autre charge externe, c'est hors taxe. Hors taxe. Où l'achat ده 10800 زائد 15000 زائد 19 ونسيت 45000 ونقسم على 1.2 غلقه 37500. ليليمون سويفون سي ايتا ديبيتور فيها لا كونت لي زاكونت دو لياس. ايتا ديبيتور سي اكونت دو لياس لو سولد لا كونت دو لياس سي 12500. دوما لي سولد ديجاجي ا بارتير دو بيدجي دي زوتر شارج. غنشوف دابا لو بيدجي دو تي في. كونسيرنون لو بيدجي دو تي في كنبدا بلا تي في فاكشي. هاد لا تي في فاكشي غنجيبها من لو بيدجي دي فونت. لو بيدجي دي فونت لو مونطون دو لا تي في فاكشي مي لو بيدجي دي فونت 9700 26000 32800. لا تي في ريكيبيرام سور شارج غنجيبها من لي زاشا. سي لا تي في سور اش سي لو مونطون دو تي في ريكيبيرام دو بيدجي دي زاشا. 7750 14550 13200. La TVA sur autre charge. La TVA sur autre surcharge. C'est la TVA sur autre charge externe. C'est le montant de la TVA sur autre charge. On dit 1500, 1500, le crédit de TVA. Crédit de TVA pour le mois janvier, mais on dit crédit de TVA. On trouve d'abord la TVA exigible. On trouve la TVA exigible de janvier. A dit 9000, la TVA exigible, c'est la TVA facturée de 9, TVA exigible, mais c'est le mois janvier, que c'est oui, TVA facturée de le mois janvier, moins, entre parenthèses, TVA sur achat du mois janvier, plus TVA récupérable sur charge de le mois janvier, plus TVA récupérable, TVA crédit de TVA du mois décembre, s'il existe, s'il existe. Quand c'est la TVA exigible, comme 0, c'est TVA 10, on trouve le حساب de la TVA, 9700 ناقص 7750 زائد 1800, غتعطيني 150. هاد لا TVA هنا راه كبر من 0, donc c'est un montant de TVA dû à régler avant le 20 du mois suivant, avant le 20 du mois suivant. C'est-à-dire, هاد 150 غتخلص في février. ولا هاد 150 بعدا c'est un montant de TVA dû. الا كانت inférieur à 0 c'est un montant de crédit de TVA à reporter au mois suivant. هاد crédit de TVA c'est 0. ما كاينش عندي crédit de TVA حيت هاد la TVA exigible كبر من 0. Donc rien à reporter au mois février. دابا la TVA dû 150. 150 1000. C'est 150 dirhams. 150 dirhams, ماشي 150000. عفوا 150 درهم. هاد 150 درهم ابايي في فيفري 150 درهم. مي لا تيفيا دي
de la TVA payée en janvier, il y a la TVA du bilan, c'est 10 000, à Sralef. Pour le crédit de TVA d'El février, 20 000. Donc, on a seulement la TVA exigible d'El février. À 26 000, entre parenthèses, 14 550 et 2500, à Tartaini, 8 950. Donc, c'est supérieur à zéro, c'est un montant de TVA dû à régler avant le 20 du mois suivant. Donc, moi, qui ai des crédits de TVA, donc la TVA dit 8 950, le montant de TVA exigible par moins zéro, à régler ou à payer f mars, 8 950. Pour le crédit de TVA du mois mars, moi, qui ai des crédits de TVA du mois mars, quand tu as dit la TVA de février, d'abord on a la TVA exigible de mars. Bien, 30 800, on a resté 13 200, zéro 3 200, on a certainé 16 400. 16 400, comme un zéro. Donc, c'est un montant de TVA dû à régler avant le 20, dis-moi, avant le 20 avril. Pas de crédit de TVA. Donc, la TVA dit 16 400. À régler ou la c'est un solde reprend le trimestre suivant, c'est 16 400. Les soldes dégagés à partir du budget de TVA, ou le solde qui a dit c'est un TVA dû, ou c'est un montant à payer en avril. En avril, c'est-à-dire le trimestre suivant. En avril, donc c'est un montant de TVA dû, c'est état TVA dû. 16 400, ou c'est état créditeur, le solde dégagé, le solde dégagé, c'est état créditeur, 16 400. D'abord, on chauffe le budget de trésorerie, hein, le budget de trésor, premier élément, on va d'abord, ou le solde initial, hein, le solde initial, dès janvier, rejette le bilan, c'est total actif moins total passif, et c'est la trésorerie active moins trésorerie passif, trésorerie active moins trésorerie passive, on va s'atteindre 48 000, on va s'atteindre 27 000. Voilà le solde initial de janvier. On chauffe les encaissements. Les encaissements, on dit seulement les ventes. Ah, les ventes de janvier, on dit le total du budget des ventes ou les encaissements du budget, le total des encaissements du budget de vente de chaque mois. Janvier à 10 050 200, février 150 000, mars 190 800, le total d'hier, 150 000 de janvier, 150 200, 150 000, 190 800. On joue d'abord les décaissements. À les décaissements, on va les achats. Les achats, on joue le montant d'hier, mais le budget, le total de budget est achats. À janvier, 150 000, février, 180 800, mars, 170 800. Rangir devant les autres charges. Les autres charges, le montant d'hier, c'est Maramchil, le budget des autres charges, ou Rangir le total de chaque mois. Le total de chaque mois, au niveau du budget des autres charges, ou du budget des frais généraux. Ralka, c'est janvier 34 800, février 38 000, mars 57 700. Devant la TVA à payer. La TVA à payer, Rangir, au niveau. La dernière ligne au niveau de la TVA à payer pour janvier, 10 000, pour février, 150, pour mars, 8 950. D'abord, on chauffe le total les décaissements. Total des décaissements. Total des décaissements, on dit 140 500, c'est 34 800, c'est 10 000, c'est 91 300. Total ديال فيفري 87 300 زائد 38 000 زائد 150 غتعطيني 125 450. توتال ديال مارس 79 200 زائد 57 700 زائد 8 950، عطيني 145 850. غنشوف دابا ليكار. ليكار سي لي زونكيسمون موان لي ديكيسمون. توتال 1 موان توتال 2 سي ليكار. On chauffe l'écart de janvier. L'écart de janvier, 58 200, n'arrête 91 300. Gatsatini, n'arrête 33 100. On chauffe d'abord l'écart de février. L'écart de février, 1 150 000, n'arrête 125 000. Gatsatini,
30,550 وخمسين 30,550 غنشوف ليكار دو مارس 196,800 ناقص 145,850 غعطيني 50,950 غنشوف دابا لو سولد فينال لو سولد فينال غندير 27,000 زائد اونتر بارونتيز موان 33,100 27,000 زائد بين قوسين ناقص 33,100 غتعطيني ناقص 6,100 هاد 6,000 ناقص 6,100 هي لو سولد لو سولد انيسيال دو فيفريي ناقص 6,100 هاي حطيناها في فيفريي ناقص 6,100 هاد ناقص 6,100 غنزيد عليها ليكار دو فيفريي ليكار دو فيفريي هو 30,500 هو 30,550 ليكار دو فيفريي ناقص 6,100 زائد 30,550 غتعطيني 24,450 هاد 24,450 غتمشي لو سولد انيسيال دو مارس 24,450 24,450 زائد ليكار ديال مارس زائد 24,450 زائد 50,950 عطيني 75,400 لو سولد ديجاجي ا بارتيغ لو بيتي دو تريزوروري الا كانت هاد 75 لو سولد فينال في مارس لو سولد فينال فينال في لو ديرني في لو ديرني موا دي تريمستر عندي 45,400 الا كانت بوزيتيف سي تريزوروري اكتيف كانت نيجاتيف سي تريزوروري باسيف دون سو كو لا سي ان لو سولد سي تريزوروري اكتيف 75,400 دابا غنشوف لو بيلو بريفيزيونيل دو لونتربريز اسبوار او 31/3/2020 هذا هو لو بيلو غنبدا بلي زيليمون اللي ما تبدلوش او نيفو دو ليكزارسيس شنو اللي ما تبدلش عندي لو كابيتال سوسيال بقى 200,000 لا ريزيرف بقى 42,500 غنشوف دابا لي زوتر ايليمون كلهم تبدلو غنبدا بلاكتيف ايموبيليزي نت ما شريت حتى ماشين حتى ماشين ما كانش عندي اكيزيسيون ديال ماشين ولا ان انفستيسمون كيلكونك دونك لو مونطون دونك لو مونطون اللي كان عندي لو مونطون كدو لاكتيف نت خاصني نقص منه لامورتيسمون عندي 187,500 هي لو مونطون دو لاكتيف ايموبيليزي ونحيد منه لامورتيسمون 26,250 قسمت على 4 حيت هاد لامورتيسمون انيال وانا بغيت تريمستريال دونك بقى عندي 180,937.5 غنشوف لو ستوك دو مارشانديز لو ستوك دو مارشانديز كنقلب في لي زانفورماسيون كومبليمونتير ونحط فيه لو سولد فينال دو مارشانديز لو سولد فينال دو مارشانديز 32,500 ليليمون سويفون سي كليون اي كونت راتاشي كليون اي كونت راتاشي غنمشي لو سولد لي ديجاجيت في لو بيدجي دي فونت في لو بيدجي دي فونت القيس هو القيس 183,000 دابا غنشوف ليطا ديبيتور ليطا ديبيتور غنشوف لو سولد ديجاجي ليطا ديبيتور شنو نشوف واش القيس في لو بيجي دي زاشا في لو بيجي دي زوت شارج في لو بيجي دي في لو بيجي دي في لو بيجي دي زوت شارج في لو بيجي دي زوت شارج عندي لا تقلنا كتقدر تكون في ليطا ديبيتور سي ليطا l'état de crédit de TVA, les acomptes de l'IS et la TVA récupérable. Je n'ai pas de crédit de TVA, j'ai seulement TVA récupérable, les dégagés de flow sold au niveau des les achats ou les acomptes au niveau des autres charges, au niveau des budgets des autres charges. Donc, j'ai dit 9,000 c'est TVA récupérable sur achat. Ou 12,500, c'est la compte de l'IS, le bras à diflo, sold, 21,500. Trésorerie active, ou le sold, le bras à dif, trésorerie active. Est-ce qu'un positif, un jibot trésorerie active? C'est 75,000 formes. De par exemple, le total actif. Le total actif, ou 4,000, طوطال ديال 180,937.5 زائد 32,500 زائد 183,000 زائد 21,500 زائد 75,400 دابا غنمشي لو باسيف عندي لو فورنيسور
le fournisseur كان جيب لي لو مونطون فورنيسور اي كونت راتاشي داكشي اللي بقاو كيتسالوني لي فورنيسور في لو بيدجي تي في لو بيدجي تي دي زاشا في لو بيدجي دا 54000. غنشوف لورغانيزم سوسيو، لورغانيزم سوسيو انا ديجاجي لو سول دورغانيزم سوسيو هو اللي بقى عندي لو سول دي شارج سوسيال يا 3000 درهم، 3000 درهم غنشوف ليطا كريديتور، ليطا كريديتور داكشي اللي بقى عندي في لا تي فيا فاكتي لو سول دو لا تي فيا فاكتيغي اي لو سول دو لا تي فيا دو لا تي فيا كانوا عندي جوج، عندي لا تي فيا فاكتيغي 30500 و لا تي فيا دي 16400 عطاتني 46900. دابا غنحسب لو ريزولتا، هاد لو ريزولتا، لو ريزولتا غنشد 493337 ناقص هاد لي زيليمون دو باسيف، ناقص لي زيليمون دو باسيف هما هادو كوم سوي غتعطيني 146937.5 ونجمع لو توتال دو باسيف، هاد لي زيليمون نجمعهم في لو توتال دو باسيف باش تعطيني لو ميم توتال اكتيف، نفس المونطون اللي كان في لو توتال اكتيف، وهاد لو ريزلتا خاصني هي اللي هي نفسها اللي نلقى في لو سي بي سي، حيت لونتربريز خاصها تكون عندها ان سول ريزلتا، ما يكونوش دو ريزلتا ديفيرون، خاصها تكون ريزلتا وحده كاينه في لو بيلون وكاينه في لو سي بي سي. غنشوف دابا لو سي بي سي بريفيزيونيل او 31/3/2020 في لا فان دو تريمستر. هذا لا بريزونطاسيون ديال لو سي بي سي. عندي البرومي اللي سي برودوي ديكسبلوطاسيون، برودوي ديكسبلوطاسيون فيه سولمون لي فونت، وهاد لي فونت هما لي فونت اور تاكس لي ديجاجيز ابارتيغ لو بيدجي دي فونت، 120000 زائد 150000 زائد 175000 هي 445000. دابا غنشوف لي شارج ديكسبلوطاسيون، لي شارج ديكسبلوطاسيون عندي لي زاشا، ولي زاشا هاد لي زاشا باش نحسب لي زاشا سي لو مونطون ديال لي زاشا موان لا فارياسيون دو ستوك. عندي هنا لي زاشا 50000 زائد 60000 زائد 175000 غتعطيني 185000 ناقص لا فارياسيون دي ستوك، ستوك فينال موان ستوك انيسيال غتعطيني 185000. شوف لي زوطخ اليمون دي شارج ديكسبلواتاسيون، عندي لوطخ شارج اكسترن، نجمع لي زوطخ شارج اكسترن سي اوغ تاكس 9000 زائد 12500 زائد 16000 غتعطيني 37500. نشوف شارج دو بيرسونيل، شارج دو بيرسونيل سي شارج سي سالير و الغيمينيغاسيون دو بيرسونيل بلي شارج سوسيال 20000 في 3 زائد 3003، ولا نجيبها من لي زوطخ شارج، لي زوطخ شارج اكسترن لي سون ديجاجي ابارتيغ دو بيدجي دي زوطخ شارج اكسترن 69000. لا دوتاسيون ديكسبلواتاسيون سي لامورتيزمون انيال سور 4 26250 على 4 غتعطيني 6562.5. نجمع لو توتال دي شارج ديكسبلواتاسيون 185000 زائد 37500 زائد 39000 زائد 6562.5 غتعطيني 298062.5. غنشوف لو ريزلتا ديكسبلواتاسيون، برودوي ديكسبلواتاسيون، برودوي ديكسبلواتاسيون 445000 ناقص شارج ديكسبلواتاسيون 298062.5 غتعطيني 146937.5. سي لو ميم ريزلتا دو بيلون، لو ميم ريزلتا ديجاجي ابارتيغ لو بيلون. سا سيت اون اكسبليكاسيون سامبل، سي اكسبليكاسيون سامبل كونسيرنون لو تريتمون دان اكزارسيس سور لا جيستيون بيجيتير و لا جيستيون دو تريزوروريي.